میں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ویر تصور سرائیکی، تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل تصور سرائیکی۔ ہائے کیجھے ناز کریندا ہا، ہائے کیجھے ناز کریندا ہا، وݙے نخریاں نال ہلیندا ہا۔ پا ہتھ غیراں دے ہتھاں وچ، ساݙے دل تے تیر چلیندا ہا۔ سر رکھ تے غیر دی جھولی وچ، ساکوں اکھیں نال ݙکھیندا ہا۔ ساݙے عشق دی بھا بھڑکیندا ہا، ساکوں ایویں ساڑ سڑیندا ہا۔ ول وقت وی پاسا ولیندا ڳیا، اتے ساکوں وی سمجھیندا ڳیا۔ جݙاں میں وی اکھ چا پھیرم، ودا دھاڑی مار ڳلیندا ڳیا۔ ہے اللہ بادشاہ ہے، کاغذاں دی ٻیڑی ہے، کاں ملاح ہے، لوک چڑھدے پئن تے ساݙی صلاح ہے۔ اڄ اساں جیڑھا قصہ سݨویندے پئے ہیں، او قصہ ہے سانپ وی مر ونڄے تے سوٹی وی نہ ترٹے۔ اے میکوں نا ٻیٹھے ٻیٹھے اچانک اے قصہ یاد آ ڳئے۔ او قصہ یاد کیوں آئے؟ قصہ یاد ایں ڳالھوں آ ڳئے کہ حکومت نے جیڑھا 5 روپے پٹرول سستا کیتے نا، اے سݨدے میکوں اے قصہ یاد آ ڳئے۔ میں آکھیا تساں دوستاں نال وی اے شیئر کراں۔ جی آکھو تاں قصے دا منڈھ چھیڑاں۔ جیویں جی نال، روٹی کھاویں کھنڈ تے کھیر نال، تے دشمن مرنی ڈڈھ دے پیڑ نال۔ جے ایویں نہ مرن تاں مرن سکی ہریڑ نال۔ کجھ ایں سیالے تے کجھ اڳلے سیالے دی سی نال۔ دوستو، قصہ کجھ ایویں ہے کہ ہک تندور والا ہئی، جیڑھا روٹیاں بݨیندا ہئی، روٹیاں وچیندا ہئی، تندور ہئی کہیں جاہ تے۔ تے اٹا مہنگا تھی ڳیا، حکومت نے اٹا مہنگا کر ݙتا، اتھوں دا بادشاہ جیڑھا ہئی، انہیں اٹا مہنگا کر ݙتا۔ او جیڑھا تندور والا ہئی، او ٹر ڳیا بادشاہ کول۔ بادشاہ کوں آندے آکھے، تساں اٹا مہنگا کر ݙتے وے، مجبوری توں ہݨ میکوں روٹی مہنگی کرنی پوسی، تے میں تہاݙے کولوں اجازت گھنݨ آیاں۔ پہلے او روٹی ݙیندا ہئی 5 روپے دی، تے انہیں بادشاہ کوں آکھیا کہ ہݨ میں روٹی ݙیساں 6 روپے دی۔ اڳوں بادشاہ نے آکھیا کہ توں ایویں کر کہ روٹی کر ݙے 15 روپے دی۔ او جیڑھا تندور والا ہئی، او بڑا پریشان تھیا، بڑا حیران تھیا کہ میں بادشاہ کوں جیڑھا ہے 1 روپیہ ودھاوݨ کوں آکھے، اے سدھا میکوں 15 روپے دے آہدا پئے، 15 روپے دی روٹی کوݨ گھنسی؟ چلو، بادشاہ ہئی، اوندا آکھݨ جیڑھا ہئی، او انہیں منݨا ہئی، نہ منیندا ہئی تاں او نقصان ہی ویندا ہئی۔ انہیں جناب ونڄ کے روٹی 15 روپے دی کر ݙتی۔ پورا علاقہ جیڑھا ہئی، جیڑھے بندے انہاں کول روٹی گھنݨ آندے ہن، انہاں ساریاں چ ہلچل مچ ڳئی کہ 5 روپے توں سدھا 15 روپے دی روٹی چلی ڳئی ہے، 10 روپے سدھے ودھا ݙتے ڳئے۔ او سارے نا کٹھے تھئے، احتجاج تھیا کہ اساں ہڑتال کریسوں، اساں یہ کریسوں، وہ کریسوں کہ روٹی اتنی مہنگی تھی ڳئی۔ سارے کٹھے تھی کے تے بادشاہ دے دروازے تے ونڄ ٻیٹھے۔ بادشاہ کوں ونڄ کے آکھن جو اے جیڑھا تندور والا ہے، انہیں روٹی 15 روپے دی کر ݙتی ہے، اے ظلم ہے ساݙے نال۔ انہیں جناب بادشاہ نے آکھیا، اچھا، اے ڳالھ ہے۔ بادشاہ بڑا غصے چ آیا، انہیں آکھیا، سݙو تندور والے کوں، میں ہݨے پچھ گھناں۔ ڳئے تندور والے کوں سݙ آئے، تندور والے کوں سݙ کے آئے تے انہیں بادشاہ دے سامݨے پیش کیتا۔ بادشاہ نے کہا، ہائیں، توں روٹی 15 روپے دی وچیندا پئیں؟ انہاں آکھیا، جی سئیں، اٹا مہنگا ہے، حکومت نے اٹا مہانگا کر ݙتے تے مجبوری طور میکوں 15 روپے دی ویچݨی پیندی پئی ہے۔ انہاں کہا، اٹا کتنا مہنگا تھئے؟ انہاں کہا، اٹا سئیں 2 روپے مہنگا تھی ڳئے۔ انہاں کہا، اٹا 2 روپے مہنگا تھئے، تیں 10 روپے سدھے ودھا ݙتے ہن، ایندی کیا وجہ ہے؟ بندے دا پتر بݨ تے روٹی ہݨ تیں ویچݨی ہے 10 روپے دی، 15 روپے دی نہیں ویچݨی۔ انہیں آکھیا، ٹھیک ہے سئیں، جیویں تساں آکھسو میں اونویں کریساں۔ او تاں ویسے وی خوش ہے، کیونکہ او تاں آیا ہئی 1 روپیہ ودھواوݨ کیتے بادشاہ کول، تے روپے اوندے ودھ ڳئے 5۔ انہیں آکھیا، ٹھیک ہے سئیں، جیویں تساں آکھسو میں اونویں کریساں۔ عوام جیڑھی ہئی او خوش تھی ڳئی۔ انہاں آکھیا، بادشاہ زندہ باد، بادشاہ زندہ باد، کہ انہیں 5 روپے روٹی پچھوں گھٹا ݙتن۔ بادشاہ جیڑھا ہئی، اوندی وی عزت بݨ ڳئی، روٹی والا جیڑھا ہئی، اوندی وی ڳالھ پوری تھی ڳئی۔ کہ انہیں روپیہ ودھواوݨا ہئی، اوندے 5 روپے ودھ ڳئے۔ ایویں ہی ساݙی حکومت نے ساݙے نال ہک ڈرامہ کیتے۔ پٹرول ودھا کے جیڑھے ویلے سعد رضوی نے اعلان کیتے کہ میں سٹرائیک کرینداں، ہڑتال کرینداں، ہوں ویلے حکومت نے کیا کیتا سئیں؟ حکومت نے عوام کوں خوش کرݨ واسطے 5 روپے پٹرول گھٹا ݙتے۔ لیکن حکومت کوں اے پتہ کائنا ہئی جو، شہباز شریف کوں اے پتہ نہ ہئی جو اڳوں کوݨ ہے، اڳوں سعد رضوی ہے۔ انہیں ول اعلان کر ݙتے 3 تاریخ دا، کہ کل 3 تاریخ ہے نا میرے خیال نال، 3 تاریخ دا اعلان کر ݙتے کہ اگر پٹرول مزید تلے نہ آیا تاں میں دوبارہ ہڑتال کریساں۔ ݙیکھو کیا بݨدی ہے۔ اے قصہ سݨاوݨ دا مقصد اے ہے کہ حکومت نے ساکوں ہک دم جھٹکا ݙتے کہ پٹرول ودھا کے 5 روپے گھٹا ݙتے تاکہ عوام وی خوش رہوے تے I am F والے وی خوش رہون۔ امید ہے کہ تہاکوں اڄ دا قصہ پسند آیا ہوسی۔ ہک سبق آموز جیڑھا ہئی قصہ ہئی۔ یار، جیڑھے دوست میرے چینل تے نویں آوݨ والے ہن، انہاں توں گزارش ہے کہ چینل کوں سبسکرائب کرن، لائک، کمنٹ تے شیئر لازمی کیتا کرو، تاکہ ہر نویں ویڈیو تہاݙے تک اپڑڳوت تہاݙے تک پہنچدی رہوے، تاکہ تہاکوں ویڈیو ڳولݨ دی ضرورت نہ پووے۔ اپݨے بھرا، اپݨے سڄݨ، اپݨے ویر تصور سرائیکی کوں ݙیسو اجازت۔ اللہ دے حوالے۔